خبر شامل کرتے ہیں تحصیل پہاڑ پور، ضلع ڈیرہ اسماعیل خان سے، جہاں پہ سرائیکی فلم سٹار جناب تاج گل خان صاحب اور حاجی بلال مستوئی صاحب کا دورہ۔ پہاڑ پور لانگ برادری کی جانب سے والہانہ استقبال کیا گیا، پھولوں کے ہار پہنائے گئے اور دعوت کا خوب انتظام کیا گیا۔ ملک عمران لانگ اور ملک شاہ جہاں نے سرائیکی فلم سٹاروں کی آمد پہ ان کا شکریہ ادا کیا۔ روانگی کے وقت لانگ نیوز کے چیف ایڈیٹر ملک الطاف حسین لانگ کا خصوصی شکریہ ادا کیا اور کیویں ساݙے علاقے دے لوگ، ساݙے پہاڑپور دی لانگ برادری، ساݙا علاقہ تہاکوں کیویں لڳیا؟ ملک شاہ جہاں صاحب، اے محبتیاں دا علاقہ ہے، بڑا مزہ ہے اتھاں تے آپ نال مل کے، عمران نال مل کے، اور پورے علاقے دے جتنے بھی تہاݙے محبت والے لوگ ہیں، لانگ برادری خاص طور تے، جی ہاں۔ جتنی اساں انہاں دے واسطے لفظ ٻولوں گھٹ ہن، جی ہاں۔ محبتیں والے، عزت والے، عزت کرݨ والے لوگ ہیں۔ اور بڑی خوشی تھئی اتھاں تے، اور الطاف بھائی دی محبتاں، الطاف بھائی دا پیار کہ انہاں نے ساکوں تہاݙے جیہے مخلص تے پیارے دوستیں دے نال ملوائے، بھراویں نال ملوائے، اور اللہ کریسی جو اے جیڑھی ڳنڈھ ہے، اے اڳی تے ودھ مزید مضبوط تھیسے۔ انشاءاللہ العزیز۔ اور انشاءاللہ العزیز۔ اساں ایہو آکھسوں کہ اللہ پاک اچھے دوست ݙیوے انسان کوں۔ آمین۔ دوست جائیداداں ہوندن۔ جنہاں ساݙے اݙیں کریں آؤ، ضرور، اسپیشل دعوت ݙے تے ویندے پئے ہیں۔ الطاف بھائی ہوݨیں آکھیا ہے۔ تے ساݙے نال ساکوں وی خدمت دا موقع ݙیسو۔ ضرور، انشاءاللہ۔ اساں تہاݙے نال، جتنی تساں عزت محبت ݙتی ہے، اساں تاں ہوں نہیں سے پڄ سڳدے۔ بالکل۔ لیکن خوشی تھی تہاݙے آوݨ دی۔ اور علاقے خاص کر اپݨے لانگ برادری دے جیڑھا نیوز چینل ہے، اوندا بہت زیادہ شکر ادا کرینے ہیں کہ انہاں لوگاں دے نال ساݙا دعا سلام بݨے۔ تاں اڄ اے پیارے چہرے اساݙے نال، اساݙے گھر دے چمن دے وچ آئے کھڑے ہن۔ ڳالھ اے کہ اساں اپݨے پیارے بھائی جناب الطاف لانگ صاحب دے بے حد مشکور ہیں کہ انہاں نے ساکوں تہاݙے جیہے دوستیں دے نال، تہاݙی برادری دے نال ساکوں ملایا، ساکوں وݙی خوشی تھئی ہے۔ جی ہاں، بالکل۔ اور دلی خوشی تھئی ہے کہ جیڑھا کہ تساں ساݙا استقبال کیتے۔ میں بے حد مشکور ہاں اپݨے پیارے بھائی جناب الطاف لانگ صاحب دا، حویلی لانگ توں۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھیسی، دعا گو ہیں۔ اور انہاں میرے استاد صاحب دی، اساں ساری ٹیم دی بہوں عزت کیتی ہے تے بے حد مشکور ہیں جناب انہاں دے۔ ساری دعا۔ میں تاں اتھاں میں جیڑھی لانگ برادری دی جیڑھی محبتاں ݙٹھن، یقین کرو کہ دل خوش تھی ڳئے، سفر دا تھکیواں لہہ ڳئے۔ اور اتھاں الیکشن دی کمپین وی چلدی پئی ہے۔ اور اللہ کرے جو جیڑھے بھرا کنے میں آیا ہاں، جنہیں دے ملک اسد عباس صاحب، میں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ انہیں کامیاب کرے۔ اور سارے جیڑھے ساݙے لانگ برادری دے جتنے اتنا موجود ہیں، ساݙے بزرگ وی ہیں، نوجوان وی ہیں، ساݙے ٻالڑے وی ہیں، اے سارے ہک مٹھ تھی تے ساݙے بھائی کوں جتواون۔ ہیں سانگوں جو اے جتسن تو لانگ برادری دی جت تھیسی۔ بالکل۔ اور تہاݙی آواز بݨ کے اعلیٰ ایوان بالا تک تہاݙی آواز بݨ تے پڄسی انشاءاللہ۔ اور باقی دعا گو ہاں اور محبتیں دا مشکور ہاں۔ سارے جتنے وی ہیں، میں ناں تاں نہیں ڄاݨدا جتنے، تے میں سب دا مشکور ہاں کہ تساں اتنی محبتاں ونڈائن اور اتنا پیار ݙتے وے۔ میری دعا ہے کہ اللہ سائیں تساں سارے کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ آمین۔ رب سوہݨا ہیں علاقے کوں اپݨی حفظ و امان وچ رکھے، ہیں علاقے کوں اللہ ترقی کامیابی۔ اور سب سارے اللہ تعالیٰ سارے چینل اللہ تعالیٰ تہاکوں آباد رکھے، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ آمین۔ اللہ تعالیٰ لانگ برادری کوں انہاں دا آپس وچ اتفاق رکھے۔ آمین۔ جیویں ساݙے نال محبت کیتی ہے، اللہ تعالیٰ انہاں دی محبت ایویں آپس وچ قائم و دائم رکھے۔ آمین۔ اللہ تعالیٰ تہاکوں ترقی عطا فرمائے۔ آخر دے اتے ہک الطاف کوں چھوٹا جیہا سرائیکی دا ݙوہڑا پیش کریساں۔ واہ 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 واہ، مزہ آ ڳیا۔ کہ ٻیٹھا حال ہوا کوں ݙیندا ہم، میݙی ازلوں قسمت ہر ڳئی۔ ہک ظالم چوٹ وچھوڑے والی، میݙی یکدم تروڑ کمر ڳئی۔ ایہا ڳالھ شاہجہان ہواواں وچ کوئی ایݙیاں چھوڑ اسر ڳئی۔ میݙے سامݨے آ کے کونج لتھی، کئی ویݨ کیتوس تے مر ڳئی۔ واہ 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 واہ۔ تاڑی۔ بہت اچھے، بہت اچھے۔ عمران صاحب، تساں سارے جتنے وی لانگ برادری دے جیڑھے وی ہن، ہر اتھاں آباد ہن، اللہ انہاں کوں آباد تے شاد رکھے۔ اساں میرے پاکستان دے خوبصورت شہر توں اتھاں ونڄ، میں تھوڑا اڳے۔ پہاڑ پور بڑا خوبصورت علاقہ ہے، علاقہ بھی خوبصورت، واسی بھی خوبصورت، اچھے دل، اچھی نیت والے۔ اللہ سائیں کوں دعا گو ہے جو اللہ سائیں تہاݙے علاقے کوں، تہاݙے گھریں کوں ہمیشہ شاد تے آباد رکھے۔ آمین، آمین۔ اللہ حافظ۔ بہت شکریہ۔ روانگی کے وقت لانگ نیوز کے چیف ایڈیٹر ملک الطاف حسین لانگ کا خصوصی شکریہ ادا کیا اور تمام لانگ برادری جو کہ تحصیل پہاڑ پور میں موجود ہے، تمام دوستوں کا شکریہ ادا کیا۔ سلام لانگ قوم۔